ٻڌو. هڪڙو سياستدان ڪيو نيب گرفتار، کڻي 200 ڪروڙ ٿي پو ملڪ مان فرار. اڙي هن سياستدانن کي ته ناهي ڪو آرام، هڪ چوري نه ٿي اچين ٻيو ڪم تن خراب. اگر مان هن جي جڳهه هجان نه پڪڙي سگهان نه، نالو آهي منگي ۽ چوري منهنجو فن آ. بس مون کي خبر آ تو وٽ ڪهڙو ٽپڙ آ، ڪروڙن جي چوري اهڙي نه تنهنجي شڪل آ. اهڙي ڳالهه ناهي، ناهيان ايڏو بيوقوف، هڻي 500 جو ڌڪ نه ڪو ڇڏيان ها ثبوت. ڇورا ڪندي ڪيئن سفر اهو گوڏ ڪا سوٽ، ڇاهي تنهنجو پلان ڪي ڪندي تون روٽ. معنيٰ ائين. پهريان نوڪري وٺان ها سرڪاري مان پڪي، پو ڳوٺ کان شھر وڃان گهر وارا وٺي، جاتي بجلي پاڻي نه ڪنهن شي جي ڪمي، هر ڪمري ۾ اي سي نه لڳي آ گرمي. هر ڪمري ۾ اي سي ڪي ڀرين آ بل تون. هي خواب منهنجا جاني هاڻي ڪر چل تون، ۽ زال کي منهنجي آ شاپنگ جو شوق، چوان سامان وٺ جيڪو به پيسو آ کورن کي دبئي گهمايان ها، مزا ڪرايان ها، پيرس وڃي هني مون منايان ها. ٻارن کي پنهنجي آمريڪا پڙهايان ها، وٺان ها اهو مان جيڪو به چاهيان ها. بوسڪي جو وڳو پائي شهر ۾ گهمان، ان اجرڪ جو ويسڪوٽ ۽ لينڊ ڪروزر گاڏي، زرداري سان پارٽي، ڪلفٽن ۾ گهر، ڇا نه ٿو ٿي سگهجي پئسي سان گڏ، جيئن دادو ۾ فارم هائوس ۽ بنگلا ٽي چار، ڊيري جو خرچو پوء 80,000، پيسي ۾ ماني ۽ ڀنگ جي وادي، عوام جي پئسي سان منهنجي عياشي. غريب ۽ تون تنهنجا ننڍڙا خواب، وڏو سوچ ٿي ٽرمپ جو تون يار هو، نه ٻين جو خيال، ڏيبو بس ڪا سڌو پرائيويٽ جهاز هو، پئسي جي ڀرمار، ٿڪو جلن ٿين سڀ خوار هو، نه ٻين جو خيال، ڏيبو بس ڪا سڌو پرائيويٽ جهاز. هزار ايڪڙ زمين، نه ايمان ناهي دين، هي پئسي جو دور، اچو آن ڪرو سين. پوء اليڪشن وڙهان، سڀ ووٽ وٺان، وڏي ڌانڌلي ڪران، پنهنجا ٺپا هڻان، 100 سال جي پوڙهي شراب پيان، 20 سال جي ڇوري سان پيار ڪران. تنهنجي زال کي هاڻي ٿو فون ڪيان. ياري زال کي ڇڏان نه خواب پيا، مان حلف کڻان ۽ پوء سي ايم ٺهيان. اسڪول ۽ روڊن جو بجيٽ کڻان، هن پئسي جو وڏو مان بنگلو وٺان، بنگلي ۾ سوني جو ڪموڊ هڻان، ڪوئي ڌوئڻ لا هڪڙو مان ماڻهو رکان، پو ڪورو به اهڙو مان ڦاڙو رکان. يار ڇڏ تون ڪر نه ڪوري جي ڳالهه، رک انگريزي سوچ ٿي پو تون مالا مال. پو انگلينڊ جي پاسي اي سمنڊ کان پار، پير ۽ منگي جو ڳوٺ آباد. رکان گوري مان هاري ڏي کيتن ۾ پاڻي، ڪيان سنڌي مان ريپ رکان ڪارن سان ياري. غريب ۽ تون تنهنجا ننڍڙا خواب، وڏو سوچ ٿي ٽرمپ جو تون يار هو، نه ٻين جو خيال، ڏيبو بس ڪا سڌو پرائيويٽ جهاز هو، پئسي جي ڀرمار، ٿڪو جلن ٿين سڀ خوار هو، نه ٻين جو خيال، ڏيبو بس ڪا سڌو پرائيويٽ جهاز هو. هي آهن اسان جا خواب. علي گل پير. منگي آن the mic. ڏاڍو ڀلو. آ.